قاسم بن رہا، قاسم بن رہا، قاسم بن رہا، قاسم بن رہا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اذن قضا دا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اذن قضا دا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اذن قضا دا۔ پیو کبریٰ دا خاک تے ٻہاندا اے۔ پیو کبریٰ دا خاک تے ٻہاندا اے۔ خط پڑھ پڑھ کے حسن بھرا دا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اذن قضا دا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اذن قضا دا۔ خط وچ ہا اے ویر مسافر، قاسم سند بتول دی بݨسی۔ میݙے جگر دے ٹکڑیاں وانگوں دین تے ٹکڑے تھی کے جھڑسی۔ میݙے لال کوں جلدی ٹوریں۔ میݙے لال کوں جلدی ٹوریں۔ واسطہ ݙینداں ماء زہرا دا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اذن قضا۔ اڄ تاریخ شہادت دی تے تیݙا قاسم کیا بدلیسی، تیݙے ویر دا چن مظلوم چاچا، تیݙی غربت کوں رنگ لیسی۔ میں صدقے ونڄاں تیݙی جنگ توں قاسم، تے خود چا جاسم فرمیسی۔ میݙے بدن دے ٹکڑے ہن چݨ چݨ کے، میݙے بن وچ لاش ڳلیسی۔ قاسم منگیا اذن قضا دا۔ خط وچ ہا جو 13ویں سال، میݙے لال کوں سہرے پاویں۔ قاسم زین تے چڑھ نہ سڳسی، ایکوں آپ سوار کراویں۔ مقتل گاہ وچ سرخرو تھیسی۔ مقتل گاہ وچ سرخرو تھیسی۔ نسب یتیم دی بیوہ ماء دا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اذن قضا دا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اذن قضا دا۔ خط وچ ہا شالا اکبر جیوی، نت سجاد دی ٹیک ہنڈاویں۔ میں تاں اپݨی نسل کیتی، تیݙی پاک معلیٰ ناویں۔ قاسم راہسی محشر توݨی۔ قاسم راہسی محشر توݨی۔ عیسیٰ بݨ کے خاک شفا دا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اذن قضا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اذن قضا دا۔ خط وچ ہا خط دے آخر، گوہر درد بھرا ہک فقرہ۔ کوئی ارمان نہ تھیندا میکوں، لکھ قاسم قربان تھیوے ہا۔ خون آلود آلود کفن وچ کھاندے۔ خون آلود کفن وچ کھاندے۔ ݙکھ زینب دی پاک ردا دا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اعلان قضا دا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اعلان قضا دا۔ پیو کبریٰ دا خاک تے بہاندے۔ پیو کبریٰ دا خاک تے بہاندے۔ ہتھ پر کر کے حسن بھرا دا۔ بابے دی تحریر ݙکھا کے قاسم منگیا اعلان قضا دا۔ قاسم بن رہا، قاسم بن رہا، قاسم بن رہا، قاسم بن رہا، قاسم بن رہا۔